وشت کنیم شمارہ یا کرندی پدا تی مراگشا مولی گوہرا میگا پتران بر جہاں زہگانی و لفظاں کچی یک انسٹیٹیوشنی پا زہگاں اشی بوگ ضروری ہیں او تو شریں راہ درجتا بلے ہمیں زہگانی کے ما لفظاں کا چاریا گیشتر فوکلوراں اہدی قصہ ہاں وہ ای قصہ تو کہ رجاں کنگا بتگے ترا چونے مشکل پیشت کا پرچہ کہ زہگانی وتی ایک طوی وتی ایک عمری ہمیں حسابہ ترا آہیارا دارگی ہیں تو ایوڑی رجاں کنگٹی وتی مشکل چی بتگا بچا ما مشکلات پیشت کگن ڈیفینیٹلی پرچہ کہ آئی راج کے ترجمہ کت گئیں مطلب یونانی یا کہ دیگے قوما آہنی بعضیں چیزیں میں چیزیں نہیں وڑا نا بلے وشوتی بتا کہ ماں ہمیں ٹیمبا کہ مارگے کے سارا ترجمہ کرنگا تو مارگے کے سا افریقی کے سا افریقہ کے استیں قصانی توکا وہ بلوچی قصانی ناما سکی کسانی فرقی کانٹیکسٹ نی معاملہ گندگ بو سکی کسانی مطلب اسے کیا سک نزدیکم بے انتہا نزدیکم سک او اسے چاہ بید یونانی قصہ تھا ای دوی راجانی اشا منا چوشن بلائیں مشکلات ان تو کا دور ندا تھا کہ من بگوشن کسی من یاڑان دو مشکلانی شکار بوتگا یا کہ من چی تاترتگا تراپونز وارتا یہ بڑے معاملہ بنگو من نبوتا بلے ہاں مطلب ساری طرح ہمیں گوشتگا کہ بعض رندہ ہمیں کہ درچ کو دار اور ہمیں بوٹگانی کے معاملہ بوتگا ایشانی معاملہ ہمیں چونک سے منا مشکل پیشت کا اور دیکھ ایک چیزی بچہ قصہانی دیکھ ایک چیزی کے من گندگا ہوں یونیورسل بوگے اما یونیورسیفیکیشن قصہانا دومی راجانی قصہانی گوما یا جگہ کا صرف اور صرف ادھر چی ایشانا گشینی جیوگرافک فیکٹری ہے یہ جیوگرافک فیکٹرہ ماں دازمانجنی ناکوتا ارچی کے امانی چیز بودتا گا میں اشتگا امانی حسابا ارچی کے میں چیز بودتا گا او ضرورت نبوتا کہ منو باو بابا کلیری بکی نا ضرورت نبوتا کہ مثلا واسنا نامی یا وراکی سویکس کستے ریڈ انڈینز ورا امریکن نیٹیو آئی آرہ من کستی پدا جوڑ بکی مداری ای وڑی چیز نا ایما ایز اٹ اس اشتگا ماہوتی واسا مشکل پیدا کرنا ون نہ لوٹتا سر کہ پدا من دیم ترہ شت مکنا جی ہوتا وہ بالکل ہوتی راہ گچین کو تھا وہ تو ہوتی راہ روانے بلے چونکہ لفظاں کے ایک مزنی پیڑی وہ ای لفظاں کا کستے وڑ وڑیں کار کنک بت کان واضح فیلڈاں شائگانے فیلڈے تو کستے تئی حیالا کہ ای وحدہ بلوچیا کجام لفظاں کی پڑھیں کہ ادا گیشتر کار کنگی ماں مطلب اسی کہ 2004 لیکچرر کستے گیچین کنک بوتگو 20 سالہ مطلب ساری ماں شوتگا تا منی اولی اپوائنٹمنٹ کستے بوتگا تومپا بچم ماں ہوا لیکو کیوں لکھگا ماں ایٹیما اتکگا مطلب لیکچرری منی بعضی شارٹ سٹوریز و بعضی چیز چاپتگا کتابان تو کا گوانڈوانی وانی نگا ہوں مطلب شے کہ چونا ہے کہ منہ ایکسپیرینس نبوتا ماں ولوگا انچو گوانڈو وانی تگا ہم فارغین ٹائما بلوچی وانی تگا ہم انگلش وانی تگا وہ تی جندے گوانڈو کا شکرانی گوانڈو یہ کسانو کی تجربہ منہ گو بوتا بلے اودا کہ میں شتگا آنو او پراہ شاہگان تر بو انٹریکشن گیشتر بوتا اسٹوڈنٹن گو بچکن گو مجنکن گو تو منا امی چیز امی کسانی چکانی لفظاں کے نیاہگے امر ریزن منی ذہنہ آہاں بوتا کہ ایچیا نیاہگا مطلب اسی کہ تم پہ وڑیں جا گئی یا میں کہ رب 600-700 اسٹوڈنٹ انرول آہن تو کا لیکوک امی کی میگزین تم پہ چھپتا ای لیکوک کیستے ساکباسیا نہا لاتن کیستے لیکوکا بلوچی لیکوکا نہیں مگا پاؤں سر انگلش و اردو ہے نا یہ چیا کم موکا نسبت کیستے باقی زبانہ نگا اما پیشترین کے نہنگ من جس سے گتا میں میگزین نام ہے تم پہ ادا کسانو کم تعداد بلوچی چی بوا گئے تو ماں ہمیں چیزیں را محسوس کو کہ میں لوگاں
Gwanduana zubani nawani nage sababa gwandu kesti ini maga aga tayar nahi likha tayar nahi ma wadike wainak shuru kutga ma kessani wainak shuru kutga batalani wainak shuru folklore gappa ishe wainak shuru kutga pada kesti history baluch kesti literature baluchi hai ya ki baluchistan history to machari gwandu geshter folklore ne maga dhyan sak diya ga مثلا قصہ گیشتر ڈیمانڈ کرنا کہ قصہ وجہ بجا قصہ مارا بوانین یا کہ آمی قصہ ما ترجمہ کتا گا نا یہ قصہ ما شوتا گو ما وانتگن گوانڈوان کرا گوانڈوان گوڑو گوشتا واجہ باندر دگے قصہ ہی بوانین باتال ما جاتا گو گشی تا گو داتا گا شاعری ہے مطلب وہ بالوچو جینیٹیکلی کستے شاعری آئی آگا بچارے زانتی نزانتی بلے شعری نمگا رو ساکرو نما چارتا کہ گوانڈوانی ودی کے اما میلی تابیں اگ گیشتر گو فولکلور آئیں فولکلور و چونا چائلڈ لٹریچر باہری بلائیں سکی مزنی آئی تو کہ مزانی ہوں مردم انوالویں وانی گوشداری گوشی بلے گوانڈوارا ساک باز اٹریکٹ فولکلور کا نما آمیدہ یہ گا پرا جیڑیت کہ ای چیزیں نہیں مگا دہان بھی مطلب شی منی اولی کہ اما تھوم زینے تو کئی ہمیں وانی نگے زمانہ کا 2004 to 11 مطلب ای اشتی دہی سالہ نیاما ہمیں تجسس کہ چون مطلب کنک بی کی شنوستا کاری کنک بی ای تکا کاری کنک بی پھر ای وانگے نہیں مگر آگے بے ایشان چی پا دی بلیک کا پدا منتر ایگا پا گوشک لوٹن کہ امی سالہ سربلن صاحب میں پرنسپل ہے ای چیت ای نہنگے میگزین کے کشک بو ایدا تو برو بچار تنیگتا ای نے ثبوت ہے صاحبہ تم پہ مطلب ہمیچو بچا کو جنکی رائٹر ایشی تو کا لکھتا کہ اردوے کو انگلش لکھو کانچی گشترم واجہ علی صاحب میں آستمانی لفظاں بعض مازن ہے ماں کی رجان کو تگاں ای ماں چپ ادا چیزی بزر ادا چیزی بزر ایک خاص پروگرامی صاحبہ نہ کو تگاں تو چی سمجھے تو تی حیالا کستے بلوچیا کہ میں آستمانی لفظاں کے بعض چیز ہستاں یا تہر ہستاں آہانا کجام چیزاں کہ ماں آہاں گیشتر رجان بکنے یا ہمیں نیمگا بیارنے ای شر سوالی شی سر یارندی من تو واؤں ابروال کو تگا کہ فکشن و نان فکشن دویں رجانکن یہ میں کرا یک میلی تنا فکشن رجانکن کے جوڑ بتنا ای شر مطلب عراب نہیں بلے ای اشکا شر چیزی نہیں تنا فکشن رجانکن باید دشیں کہ فکشن پلس نان فکشن آرہ دویں نان رجانکن بھی بلے رجانک ار چیزو نا چیز سر کنگ نبی ای ویشیں کہ تو گچینی چیزاں زورے رجان کرنے تو اما چیزاں زورے رجان کرنے کے آتی لٹریچر آ رہا تی سوسائٹی آ رہا فائدہ بھی دیا تی کاشو کرا رہا فائدہ بھی دیا مثال ابرا انو فکشن معاشما فکشن لاتی رجان کرنے معاشما بازو نا آنے او دہی پانزی بیسی گیشتر نبا بلے میں رجان کو تگیں رجان کرنے تو کہوں ساک باز انچی رجان کرنے کہ آنی کرنے کی ضرورت ہوتا ہے شاتنی چیز موجود ہوتا گا مردمانہ کو تگیں دیگی یک ریزن ایشے کہ ماں گیشتر رجانکار انگلش نہ جانا میں میڈیم اردو ہیں اردو جیڑا ایشے کہ اردو والا کیا شر رجانکانا کہ راجتا اردو والا نہیں منوی گا پا بگوشی میں شر گاپی نبی پدہ یہ گپ کانٹروورشل بھی کہ وجہ تو کس نے اردو والا نے گوشا گیا کہ اردو والا شرنا اردو والا نہیں شرری اور عربی میں ذمہ دار نہ ہوں بلے امیر راجان کیشن کے راجتا گا ادا ایشن بےمانی کتا نو تو بلوچ رجانکاری ہے تو زورے ہمیشہ رجان کا پدہ بلوچی کنے ترا معلوم نہیں کہ یہ مردہ اودا انگلش چیچے کتا مثال ہے مطلب مثال ہوا منی دیما یہ چیز بتا عبداللہ بلوچ میں دشتے کسی سنگتی ای کسی چنا ترجمہ کا رڈیارڈ کپلنگ میں نامی کتاب ہے جنگل بک کا دی جنگل بک کا ٹرانسلیٹ کا ای اردو چکن تے ای کتاب بلوچی اکیڈمیا کس نے ریویو واسطہ مناندات گا منگوڑا
işia çaret. Macari iyi latti peja. Mana amda doubt. Masterpiece Jungle Book Nobel Prize gibtigi. Nu macari ichon Asia bari English ala bigir. Khuda kudratam ma ya kuch kabadiya Pattan Rudyard Kipling की किताब जिंद इंग्लिश हमने रसे दी जंगल बुक मजानी किताब है सर सीसा दो चीज़ी ताका बुर्ज हो किताब वानगांव चारगांव किताब है तू का चिगंजी शेरी पता ही मर्दा में टिक्कुए के अस्ते जुबानिया लिखता किपलिंग शायरी मजानी शायरी हुआ नुमा रिव्यू है तू का हम चीज़ें ना मेंशन कुछ कि ये किताब है तू का साकबाज चीज़ां के अस्ते ई राइटर नजर तगम बहरहाल ट्रांसलेट करने की इजाजत देग भी कि मजानी चीजें जरूरती इशिए नुमत हमें गप्पाओं कि कुछ चीज जुर्गी नहीं आगा अब्दुल्लाह बिजाती के ई वड़ी किताब ई वड़ी मर्दर अजी था अब्दुल्लाह डेफिनेटली ना कुतगा या के फ्रांस से नॉन फिक्शन किताब फ्रांस से कैसे डिक्लाइन बाबत दिफाल ऑफ फ्रांस सक्की मजनी किताबी आइए कैसे उर्दू है राजांकन आइए नामारा फ्रांस से खिजांकन फाल व अर्जगी खिजान नहीं नु ये वाली चीज़ां बना ये गप खैर में मामला है गुमा छुट्टाच नहीं पहले मैं गप्पा हूँ इशानी जरूरत है कि माँ मतलब हर दिन के राजांकन गुड़ा हमारा चीज़ क्या परफेक्ट चीज़ बेबा आ चीज़ फायदा दियो की चीज़ बेबा चीज के अस्ते लिटरेचर आ रहा जुबान आ रहा फायदे भी अमान आ रहा जानकनक भी वो अमा चीज क्या नामी चीज है ताना फिक्शन ना नॉन फिक्शन हम बायोग्राफीज मेमायर्स ई मतलब अंचे जोनर्स अंचे तहरा मनी ख्याल बलूचे तनिगता नबुतगा ई वड़ी चीज़ा ना बाद तर्जुमा कनक भी अंचे अंचे बलाई राइटरानी अंचे अंचे बलाई साइंटिस्टानी जिंदगियां बलाई म्यूजिशियनानी जिंदगियां ये किससे ये तर्जुमा कनक बाय दे बेबा ईशानी स्ट्रगल ईशानी तू का माना ईशानी किससे अर्ची लिटरेचर नहीं ना लिटरेचर हम किससे रियल लाइफ अच्छी तो फिक्शनाइज्ड को था ना इशारा देगे आजमान अच्छी दौर देगो ना बुता ये चीज़ा ना बाय दे ईशानी निम्गा आयाल गुर कनक भी फिक्शन और नॉन फिक्शन शायरी अमा मर्दम के शायरी या राजाम कुतका शायर हम मजानी शायर मसल बलूचिया में करा शायरी मन ख्याल मजानी शायर चूंकि आप शिराजी चुश्क शेख सादिये चूंकि मिर्जा गालिबी चूंकि देखे मजानी बलाई शायर है इंग्लिश लिटरेचर मजानी शायर है शेक्सपियर वो देखे मजानी नाम वर्ड्सवर्थ देखे नाम ईशानी मन ख्याल तनिगरी तम दानगी द्रोशगे अगर राजा बुत्ता बाकी नबुत बात है ये बड़ी चीज़ ना अमा मर्दम के जाना जुबाना और आन किरा राजा के कैसे टेक्निक होची मौजूदा बेकनंती बाज वादा शे के मर्दम बाजी आइडिया सरा कारा भी ओ अनलूटी के ये आइडिया देगे नेम के पद शिफ्ट पे बन तब हमें कहा कि तो कन गए देगरी बेकंती भले मा तरा जरूर जान अगलोटी के ई वादा किस्ते तो रेजा के पेड़ा या किते हमा लफ्जां की दसगटियां आचियां शरफ साहब खैर तो मननु मनी राजा का शक्ल उठ गए आओ माँ किसी राज गुशा मर्दम के लफ्जा की मर्दम भी अभी टुक टुक का भी नायगा डकरगा खनगा भी सुरगो पुरगा नबी मनी खैर तसलसुले गुमा यक्कशा किस्ते ई बाबता आस्तमा लेखगा मिसाल अब्रमंग गालमतारा किस चापता गालमता शिपत पद एसो पर चापता पद मार्गे के सारा चापता पद यूनानी ओदाओबा मर्दारा चापता पदा बलूची एकेडमिया दो मिरंदार मतलब मनी में किताब एसो पर पदा नु चापता सारी हम वाच चापता भले चुश नहीं कि मतलब इन दरमियाना में निश्तगु अंचो या के इंतजार को ये किताब बेचे भी दे किताबें मर्दम पद लिखी ना ये यशला कार मन शुरू कुते लाते कार मन दस्ता लाते मन कंप्लीट कुते लाते केस्ती मन दस्ता या को दो मन दिलमान का मन केस्ती कारम बेकना मन चुना gwandoni wasta ke mani focus geshter gwandoni child literature man zuta शेक्सपियर एक ड्रामा के ई चाइल्ड वर्जन छपतगा
تی کیستی سویٹ چیری نامے پبلشر ڈنی پبلشنگ چیہی کمپنی یا یر چاپتگا ای بکلٹ شکلاں شاستو 2 پیج ہم سجا ابدا اجدا منا کیستی ہم چی راستگا ڈراما شیکسپیر ڈراما چو قصہ دروشما گونڈون واسا شچ تو پلان چیزی سکی مدن عظیمی چیزی اشیے مچارے مستری فائدہ گونڈوانا یہ شکل بن کہ ارچ گونڈو کے انگلش لٹریچر وانا گلوٹی اب بلوچی آوادی کے شیکسپیر وانی آ کے بی ایس آ کے یا ڈی پی اے ڈی پی کے کم کالجا آئیے ذہنہ آئیے کررا شیکسپیر ڈرامہ فاؤنڈیشن یہ رہی آئیے واسطہ کیریکٹرزانی ڈیفینیشن کیریکٹرزانی بابت زاناگو قصہ زاناگو مشکل نبی ما ای کارنو کتا ما تقریباً 12-13 چمیشن چی چاپ ٹرانسلیٹ کتا دیم تر بلکن کے ادارے بچا پیتی منچو دل مانگون چامنی بلوچی اکیڈمی ایسا کن کہ میں کوئیں بانڈو امچے نمائیں کلات کوئیں کلات وہ دومی پدا ما کورینز فوک ٹیلزنی کتابی ترجمہ کتا گالمت بادشاہ نام اسرا پرچہ کہ ڈریگن کنگ آئی تو کہ ماسٹری واشترین قصہ ہیں اسے چابے دا ایرانی قصانی کتابی ما ترجمہ کتا فوک ٹیلزاں ایما کتا باقی 2 شاعری ہے یکی نزار قبانی شعر میں ترجمہ کتا گا مطلب کسی ماڈرن پوئٹری ہے بھلائی نامی سکی مزنے وہ اشی آریہ شعریہ ترجمہ کرنا گا چی پدم واو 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 کتا کہ انتہائی خوبصورتی شاعری انتہائی مزنی شاعری یہ کتاب چپا گا چی پد منی کہ اللہ ما اگر راد مبانگوڑا یہ عربک لٹریچر بلکہ نگی شعرانی رجان کنگے یک سلسلہ شروع بھی چدو ساری خیر محمود درویش بلوچی راجینہ بوتا ہمیں تم پہ واجہ کتا نامنی نظر ندر انور نور صاحبہ چدو ساری بلے یہ کیسے انچی چیزی کہ یہ ورنانا کسی مجبور کا کہ مردے گیشترین کسی شعرانہ بچاپا باقی دیگے اپتا داشتا نظمہ انگلش مختلف شاعران اہم ترجمہ کتا زرنگار نام اسرا ای واجہ کتاب نام نزار قبانی تی واجبو من ڈسی او انو لاتن روچہ ساری منا عمر عثمان منی کازن روزت کے منا کتابی گفٹ کتگا پکینیو کتاب نام یا ای کتاب تو کا ای کسنگ ونڈوانی تو بگوش کے پینوکیو سوری پکینیو نا پینوکیو معافی لوٹا چیبو ردبو نام ای کتاب کہتے ہیں اٹالین رائٹر یہ کتابی ای گونڈوانی تو بسمجھ کے یک کلاسکی منی نو ٹارگٹ ہمیشہ یار ترجمہ کرنے گے قصہ ہی سر ناولی بلے ایشیا کستی شی بونرد فوکلور فوک ٹیل ایشیا زورتا یک کسانی گونڈو یہ قصہ ہیں کہ دارتراش یہ قصہ ہیں کہ دارتراش یک داری بری یہ دارارا کیسے جوڑ کا مردمی شرپتا سا مامی سکی خوبصورتی کسے کیسا پتا دیما کے تو وانا کنے جپیٹو کیسے شی پتا ناما کا یہ بعض خوبصورتی کیریکٹر انتہائی شہر میں دیم تر ترجمہ کرنے کا دل مان گئے میں نیم 10 گھٹیاں انو جی ہاں بعض واش تو بعض جوانی کار کن گئے ہمیں دعائیں کہ تو یہ کار انگا گیشتر بھی وہاں انچو کار بکنا تے تی بعض منتو آرک تمہارا واحد دا بلے گوڑ سرا ماتر یک جستی علمہ کنے کہ تو چونکہ ایک استاد یہ زہگاں وانی نے نوشتہ ہم کنے یک قسمیات ہو کستے زانتکاریں ہو زانتکاری بھی آگوں یا دانشوری آگوں یا قواسی آگوں ہم گرنچے کارے کنگائے تو میں ضروری لوٹیں کہ تو کسنے میں آؤ کے پدرے چیں یا میں چاروں کا یا میں راج ہیں آیا یک کلو ہے اگاں تو بدی ہے تاکہ ماتی کلو ہا پاوتی مردمہ سر کت بکنے گڑتی مہربانی بھی منی راجہ را کھولا ایشی کہ راج بوانی ایو آر کسی پیغامی کہ بوانی بلے چی بوانی وتی زبانہ بوانی وتی زبانہ بوانی وتی زبانہ را کہستے آباد و سیر کرنے کے جہد بکا ارچی کے سیکھی آوتی سکتگی نا کسی شعر بکم بیدان ارچی کے آئیے ایکسپرٹیزاں آزوریتی آنا کہستے بیدان ارچ فیلڈ ارچ تکا نتا نا وانا ارچ تکا ایڈمنسٹریشن تکا دگے تکا
وہ دو بھی منی کا پیشیں کہ مار جگی ہر فیلڈ کے رواں ما بایدیں ہنر ایماندار بے ما کہستے ہوں اے چوڑیں کہستے لچو لباڑی مکنا وہ تی پروفیشنل نہیں گوما ما اگا ٹیچنگ شعبہ رواں بایدیں منی ٹیچر بوانی نہیں ماں کے ایڈمنسٹریشن تک کرویں ماں بایدیں ایمانداری اگر موتی ڈپارٹمنٹ بلڈ کرنے کے واسطے کار بھی کئی ماں کے اسٹوڈنٹ ہوں مانا ماں تو پتیا وائن کے واسطے دیم دیتا ماں بایدیں بوانی ارکس ہوتی کارا بکن تو بس ایمانداری اگر بکن بس منزلہ سر بھی مردوں راج سر بھی میں نتوانا سر بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل